بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا الكتاب كشف النقاب عن مخدرات ملحة الإعراب. طيب، يقول الناظم رحمه الله: وما عدا ذلك فهو معرفة لا يمتري فيه الصحيح المعرفة. فكل ما رب من بلنا التنام وكل ما رب عليه تدخل فإنه منكر يا رجل نحو غلام وكتاب وطبق كقولهم رب غلام لي أبا ورب طبق أهدي إلي ملو من المثال طبق لالو مسلو لنا الشارع. وما عدا ذلك مالت ربك مقبابت وتشالو فهو معرفة لا يمتري فيه الصحيح المعرفة. انقدي الصحيح المعرفة شرحتين من إضافة الصفة المشبهة إلى معمولها لا مرفوعها. شارح دقم الزالة الشديد الحول لا يتوجه التوجه الله من بقلس مبايله من إضافة الصفة إلى موصوفها رجال وحل يا رجال، أي ما لا يجوز دخول رب عليه رب بس رايل تقبل ما يبقى أو سم فهو معرفة نوع لا يشك فيه معرفة بمهنا يترترم ذو المعرفة الصحيحة. من بلو فسروا صحيح ذو المعرفة الصحيحة. فلذا الصحيح المعرفة من إضافة الصفة للموصوف مالتاቸው ነው በሐል በማድረጋቸው ወይም አውላው አፍضل ذا شديد الحول እንዳልነው من إضافة الصفة إلى معمولها أي تامة صحيحا ደግሞ ሙሉ የሆነ ዕውቀት ያለው አይጠረጥርም ማለት ነው አሉ። كالأمثلة الآتية في النظم مثاله ብለው የሚያመጧቸው ወደ 6 ስሞች አሉ። እነሱን ይመስላሉ። فلا يجوز دخول رب عليها على أمثلة المثل لكن من الكلمات قالوا استدراك سيارة الساتشو ككلمات شالوا ما لا تدخل رب عليه ومع ذلك فهو نكرة. ربا ما يقبل خنوس يبقى ربا نريه نكرة من النار يالنا ملك قل ما نكرة من دين ميهون الله نكرة ميهون الله ربا سيقبل. مثال سيامتو كأين ومتى وكيف وعريب وديار ولت معناته عندنا ولا عريبنا ديار أحد مالتنا قرآن لا ديار تذكروا العريب تذكروا ولا تذكروا يلا عريب يلا ديار لا تذر على الأرض من الكافرين ديارا إنك إن تذرهم يضل عبادك. نوح الله سوقتهم وأوحي إلى نوح أنه لن يؤمن من قومك إلا من قد آمن. في القرآن ارسبر في فساسرة أعلى التفاسير تفسير القرآن بالقرآن. إنك إن تذرهم يضل عبادك إن تتوقوا غيبا وقال له يعني الموحي تلك الله والنبي ناتشو لن يؤمن من قومك إلا من قد آمن فلتبالوا ከነሱ ውጭ ያሉት ቢተው ኢፍሳድ እንጂ ሌላ የላቸውም። المهم ተፍሲሩን መጣበት ይሆናል እና ለምንድነው የዘከርኩት አያውን ደያር ላለው አሐደን يسكኑ አዳረ ማለት ነው ደያር። ስለዚህ እነዚህ ሩባ ይገባባቸው ومع هذا ነኪራዎች ናቸው ብለው وما عدا ذلك فهو معرفة قالوا استدراك عرقون لالن كصاحب المتن عند حشيا سفنا الميلود أي ما لا يجوز دخول رب عليه قالوا كساتشو أبابالنو استدراكو إلالو الإنسان لا يستدرك على نفسه وإن استدرك فعلى سبيل الندور سلميهن كمتنونو استدراك ميارقوت لالن باي سيهس لهنا فالأولى ذكر المعارف بالعد لانحصارها بلاچو ምንድን ነበራሉ معارفዎች እንግዲህ
አምስት ናቸው ሚሉ ይኖራሉ ስድስት ናቸው ሚሉ ይኖራሉ ከሰባት አያልፉም ሰባት ናቸው ማዕሪፋዎች በቁጥር የሚታወቁ ስለሆኑ በላጩ ማዕሪፋዎችን በቁጥር ዘክሮ ይሄ ማዕሪፋ ነው ይሄ ማዕሪፋ ነው ይሄ ማዕሪፋ ነው ብሎ ከዚህ ሌላ ያለው ምንድነው ማለት ነበር በላጩ ነኪራ ነው ማለት ነኪራ እንግዲህ እንሕሳር ስለሌለ طيب ثم يقال የሚለው እንግዲህ አን ኑራ በዛ فالاولى ذكر المعارف بلن اولى مبتدا ነው ذكر خبر ثم يقال ላለው በخبሩ ላይ ثم القول እንደማለት ነው ጃን ከثم በኋላ ወይ ثم ራሷ ተነስባለች ይላሉ وان على اسم خالص فعل عطف تنصيبه ان ثابتا او منحذف ይሄንንም ሁክም አሳልፈን ከዛ በኋላ ምን መባሉ ነው አሉ አውላው وما عدا ذلك فهو نكره መባሉ ትክክለኛው ወይም በላጩ ይሃባባል ነበር አሉ والمعارف على ما هنا ستة ناظم بذكروا ቦታ ስድስት ነገሮች ናቸው ማዓሪፍ የሚባሉት አሉ ሰባተኛውን እንግዲህ ተተውታል ለምን እንደታውት ሻሪሑ ينبه عليه الضمير የመጀመሪያው ሳቸው እንግዲህ አዕረፍነታቸውን ተርቲቡን ጠብቀው ሊነግሩን ነው ضمير የመጀመሪያው ነው አሉ والعلم ሁለተኛው واسم الإشارة ሶስተኛ መትኑ ላይ ተዘክረዋል ግን መትኑ ላይ የዘከራቸው حسب ما اتفق له ነው ሊሉና والموصول اسم الموصول وذو الأداة ذو الأداة ሳቸው የጀመሩት በሱ ነው ቃል የገባችበት ማለት ነው አዳት التعريف أو بدلها أميل حميريام كجبا ياون والمضاف إلى واحد منها إضافة محضة إلى واحد من هذه الخمسة مضاف هنا باهن شد عمدت إضافة من هنا اللبتال محضة ومعنويا بالالي معنى أنا قلت لهم التقمن قدي اسم الفاعل اسم المفعول وده معمول بالتقى إضافة لفظية أنا مبالة وتعريف آية قيم إيه قن إضافة ودسس شرط ذكر الله عندنا إيه مضاف منه نوسم راسه متوغل في النكرة مهن اللبت بنكرانت بتأمني هنا اسمت مهن اللبت مصر أي تعرف بإضافة إن مثلنا غيرون يا متعال ليلا وهن يالنونو إضافة محضة مهن اللبت واقع موقع النكرة مهنم يلبتم إلال كيتهد وحدك جاء زيد وحده بإضافة إيه وحده يالو ودها ومتقات معرفان النتن أي وسدم شرط سلالة مال لا طيب سلسل سنتاقنينهم سدس شارحوا ترتب طبقونه إذا أعرف المعارف على الإطلاق لفظ الجلالان وبلن يسيبويهم قصة ذكرنا سندون كان بان ذكر كسو قطلو ነው ضمير منله طيب وهي متفاوتة في التعريف ትናንትና ነኪራዎች ይለያያሉ እንዳልን ይበላለጣሉ እንዳል በተዕሪፍ ይበላለጣሉ አሉ أشار إليها أشار الناظم بتعداد المثال حسب ما اتفق له في قوله ሳቸው እንግዲህ ተርቲቡን አልጠበቁም እንደገጠመላቸውና አፋቸው እንደመጣ ነው ያዘከሩት ይያሉ ነው مثاله الدار وزيد وأنا وذا وتلك والذي وذو الغنى مجمريا ذو الأدان عمتوا الدار قالت شمسية متبال هنا ننجي على الليل ላይ ሁለተኛ ዓለምን አመጡ ሶስተኛ ضمير አራተኛ اسم الإشارة ለወንድም ለሴትም መስለዋል ذا للمذكر وتلك للمؤنثة አምስተኛ ማንን አመጡ موصول ስድስተኛ المضاف إلى واحد من هذه الخمسة ذو بمعنى صاحبناك ودا الغنى الودا قباب بس لتتقاش معرفانات مالتاتشون فأعرفها الضمير أعرف المعارف قدم استثناء وطانو نقمت بما سقبات ضمير نوال سيعرف لن وهو ما دل
على متكلم أو مخاطب أو غائب هيك قرينا እንግዲህ ግድ ይላል ضمير ላይ قيد التكلم قيد الخطاب قيد الغيبة لا بد منه على سبيل اللف والنشر المرتب ሲመስሉልን كأنا لما جمعوا على متكلم الله لو أنا نمثل وأنت مخاطب لالو وهو أو غائب الله የመጀመሪያው معرف المعارف እነዚህ ይሄ ነው ብለው ይሄንን አስቀመጡ እርስ በርሳቸውም ይበላለጣሉ እነዚህ በማኢሮች በአጠቃላይ ከሌላ አዕረፎች ናቸው እንላለን ሶስቱ ደግሞ እርስ በርሳቸው ሙቃበላ ስናደርጋቸው በአዕረፍያ ይበላለጣሉ طيب ثم العلم ሁለተኛ ደረጃ ዓለም ነው አሉ وهو ما عين مسماه بغير قيد اسم يعين المسمى مطلقا علمه كجعفر وخرنقة إلى صاحب الخلاصة قرن وعدن ولاحق شذق من وهيلة وواشك شذق من ይባላል ስለዚህ አስማዎች ለምን ያዕቅል ብቻ አይደለም ስም የሚወጣቸው ማላ ያዕቅል ሁሉ ስሞች አሏቸው እዚህም ይመስላሉ እሳቸው بلا قيد مطلقا مسماውን የመራ ምን ይባላል በዚህ የሚሻረከው የለም ዓለም اسم الموصول በሲላ ዋሲጧ ነው በሙሰማው ላይ የሚመራው ብለን አለ የገባበት ስም በአል ዋሲጧ ነው የሚመራው የሚያይነው ማለት ነው اسم الاشاره اما بالاشاره واما بالقصد ስለዚህ ያኛዎቹ በማይሮችም بقيد التكلم والخطاب والغيبه እያልን ስለሆነ ዓለም ብቻውን بلا قيد شيء ሙሰማው ላይ ይመራል እዛ አንዳንድ ቀውሎች እንኳን ضعيف ቢሆን አባባሉ ዓለም አዕረፍ ነው የሚሉም ሊኖሩ ይችላሉ بلا قيد ከመራ ተዶሚር ምን ሆነሱ አዕረፍ እየሆነ ነው ሚሏሉ አባባሉ ضعيف ነው طيب مثال ሲያመጡ ከዘይድ ወመከተ ለምን ያዕቅልም ቢሆን ዘይድ ለአገርም ቢሆን መካ ያለውን ይመስል ثم اسم الاشاره ስንተኛ መሆኑ ነው اسم الاشاره ሶስተኛ وهو ما وضع لمسمى واشاره اليه واويتن والمعيه አድርገን ወኢሻረተን የሚሉም ሊኖሩ ይችላሉ ለተጠሪ መጥቀስ ጋር ስለዚህ بقيد الاشاره ነው اسم الاشاره معرفه የሆነው ልንል ነው مثال كذا وتلك ለወንዱ ዛ تلك ለሙአነሳ መትኑ ላይ ተዘክረዋል ثم الموصول وهو ما افتقر الى صله وعائد እንግዲህ موصول اسمي ነው ያስተዋወቁን ያለው موصول اسمي لا بد له من صله وعائد እንግዲህ አይዱ ሶሪሐን ሊመጣ ይችላል ፈድላ ከሆነ የሚጣልባቸው ቦታዎች አሉ እንጂ موصول اسمي بلا عائد አይመጣም موصول حرف የሚባሉ እነአን ነለው አሉ እነሱ صله ብቻ ይበቃቸዋል الموصولات الحرفيه طيب كالذي للمذكر والتي للمؤنثة ثم ذو الأداة كالرجل والدار ذو الأداة مالت أداة التعريف يقبابت السن سنتين رقواهم سويو قلب أحسب متفق أنه يامتوت بلنا ليه جمرت بزنه صعب المتن صدق مدرجة وكاليل وجهه كله بوحلانه ስለዚህ ብዙ ጊዜ የምቀራው ቤት አለኝ فمدمر اعرفها ثم العلم فذو اشاره فموصول متم فذو اداه فمنادى عينا فذو اشاره بها تبين ስለዚህ በዛ አይነት አሁን ባልነው ተርቲብ ይጠበቃል لفظ الجلالان استثناء አድርገን እንላለን وسياتي الكلام عليها ወደፊት ወአለቱ التعريف አል ስለሚሉ እሱ ላይ ፈሰል ያለ አባባል ይመጣል ወደፊት አሉ ሻሪህ واما المضاف فهو في التعريف بحسب ما يضاف اليه مضاف ወደነዚህ ከነዚህ ወዳም ከአምስቶቹ ወዳንዱ የተጠጋ
ማዕሪፋነትን ይወስዳል ሙዳፍ ከሙዳፍ ላይ አንድ 15 ነገሮች ነው የሚከስበው ከዛ መካከል ታዕሪፍን ይወስዳል ብለናል ደረጃው بحسب ما يضاف اليه ነው وهذا قول الجمهور كغلام زيد وخاتم هذا እንግዲህ غلام ወደ ዘይድ በመጠጋቱ ማዕሪፋነትን ወስዷል خاتم ወይ خاتم የሚለው ذا ወዳለው በመጠጋቱ ማዕሪፋነትን ወስዷል وذو الغنا ያለውን ይመስል ኪደሙዙ ወአል ወደ ገባበት ስለተጠጋች ወደ መውሱልም የሚጠጋል ስለዚህ እነዚህ ይሄ ሙዳፍ የሆነው ሩትበቱ ማዕረፊየቲሂ على حسب ما يضاف اليه እሱን ማዕሪፋነት ይወስዳል እኩል ይሆናል ማለት ነው ሙዳፍ ኢለይሁ ጋር في አንድ ደረጃ ወረድ ይላል የሚሉም አባባሎች ይኖራሉ ጅምሁሮች ይሄንን ነው የሚሉት الا المضاف الى الضمير ወደ ضمير የተጠጋ ሲቀር فهو في رتبة العالم المضاف الى العالم رتبه ምንድነው ብለናል ከضمير ቀጥሎ ማን ነው የሚመጣው ብለናል በአረብኛ ዓለም ወደ ضمير የተጠጋ ስም ሩትባው የضمير ሩትባ ሳይሆን የዓለምን ሩትባ ነው የሚይዘው አንድ ደረጃ ወረድ ይላል كغلامي وغلامك ያለውን ይመስል ለምን ግሏቸው የضميርን ደረጃ ይይዛል ብንል مررت بزيد صاحبك غلط ይሆናል አይባልም ማለት ያስይዛል አሉ ይሄ ደግሞ ከአረቦች ተሰምቷል مررت بزيد صاحبك ይሄ እንግዲህ صاحب اسم الفاعل ነው እንዳንል استعملوه استعمال الاسماء معرفانነትን ይወስዳል ወደ ካፉ ወደ ضمير المخاطب በመጠጋቱ ለዚህ مررت بزيد ጃር መጅሩር ነው ባይቱ ገብታ ዘይድን ጀርረዋለች صاحبك ለዘይድ ምንድነው ብለን የምናርበው نعت የሚባል ወይም صفት እንለዋለን ይሄ مضاف الى الضمير የضميርን ደረጃ ይይዛል ብንል صفه ከመውሱፍ አዕረፍ መሆንን ወደ መሆን ያደርሳል ይሄን ደግሞ አይቻልም የሚል ህግ ስላላቸው ወደ ضمير የተጠጋ በዓለም ደረጃ ይሆናል ብለው አስቀመጡ እንግዲህ ወደ ضمير المتكلم ለተጠጋው غلامي አሉ ወደ ضمير المخاطب ለተጠጋው وغلامك ولم يذكر المنادى صاحب المتن منادى نكره المقصوده منادى نكره مقصودا الذكرون نحو يا رجل لمعين يا رجل እንግዲህ ቅድም ቀራሁት ሁለት ቤቶች ላይ ተዘክሯል منادى نكره مقصودا እሱን ያልዘከረው مع انه من المعارف كمعارفዎች መሆኑ ጋር ولعله انما تركه لانه يرى انه داخل كما قيل في المعرف بآل كما قيل جمله معترضه ነው داخل ያለው ባለው في المعرف ያለው داخل ባለው ይንጠለጠላል او في اسم الاشاره እንግዲህ ያ ረጁሉ መልኢሻራ ማዕሪፋነቱ በምን በኩል እንደሆነ አሳልፈናል አሁን ሸርዑን ቀራና ሸርዕ ላይ ሙናዳ ላይ ይለያያሉ አንዳንድ ሰዎች ሙናዳ የተዓረፈው አሁን ያልነው ሙናዳ ማለት ነው በአል ነው አልና ያ ስለማይሰበሰቡ ባንድ የረጁሉ አይባልም ያከበ የረጁሉ አይባልም طيب እና ይሄ አልገብታበት ነበረ አልና حرف النداء ስለማይሰበሰቡ አልተክታት በተጣለች አልነው የተዓረፈው ይላሉ አንዳንድ ሰዎች ያሆኑን ሙናዳ ስለዚህ በዛ አባባል ምን ውስጥ ይገባል እንለው ሙናዳ معين في الدار ባለው ሚሳሉ الدار ዋለው ውስጥ ተካቷል በሌላ ደግሞ በቀስድ ነው የተዓረፈው የሚሉ አሉ ሰዎች يا رجل بأل مقدرة نابت عنها أل سايهون قصد የሆነ ሰው አይነህ ነው አንተ ያ ረጁሉ የምትለው ስለዚህ ያ ረጁሉ ያعرفው ማን ነው ቀስዱ ይሄ ከሆነ ማን ውስጥ ይገባል اسم الاشاره ውስጥ ስለሚገባ ለዛ ነው ሙናዳ መቅሱድን ያልዘከሩት አሉ طيب وياتي الكلام عليها بلوال እሱ ይሄን ቤት ሁለቱም ቤቶች ሲሸርሑ እንግዲህ ሊናገሩ
وآلة التعريف أل لتعريف يمتكمات آلة الناتالو بجملتها فمن يرد تعريف كبد مبهم قال الكبد كبد انجدي نكرا نبر تعريف سيفلق سويه من إلال الكبد مأكول هو الكبد كذا وقال قوم إنها اللام فقط عندنا تدقمو لاميቱ ብቻ ናት አለተ ታሪኳ የሚሉ ሰዎች አሉ ለምን ቢሏቸው إذ እንግዲህ ተዕሊልያ ናት ብለናል ኢዕራቡ ላይ እንዳሳለፍ ነው إذ ألف الوصل متى يدرج سقط متى يدرج الكلام ألف ስለሚወርቅ تعريف ውስጥ دخل የላትም همزة الوصل ያሉም አሉ اختلف في آلة التعريف እንግዲህ ዙል አዳት የሚያርፈው ማን ነው በሚለው ተለያይተዋል ይላል فمذهب الخليل وسيبويه ሸህና ደረሳ ናቸው ይሄ እነዚህ ሰዎች አሽባል ሲበወይ تلميذ للخليل ስለዚህ ኪታባቸው ላይ الكتاب የሚባል ኪታብ አላቸው زعم الخليل ማለት ያበዛሉ زعم بمعنى قالت متعلج بلن أسالفنا سلز النز سوج إما إمامين كبيرين أو إمامان كبيران النس منالو أن أل بجملتها للتعريف همزة وام لامام لكن الخليل عنده الهمزة همزة قطع خليل من يلالو همزيتو همزة القطعنات أصلنات مالتاتشون حذفت في الوصل لكثرة الاستعمال أصلنات للونو استعمال لا يتتالتشو لكثرة الاستعمال نو وسيبويه يرى أن الهمزة همزة وصل فهي زائدة لكنها معتد بها في الوضع يا بابا المدي متعارض مثلا لكن تعارض يلو بالنسبة حمزتنا لامتن سناي وضع لا معتد بها نات جين ليلا نجر لا ستجابا دغمو قال حمزቱ ምን ትሆናለች እያሉ ነው ወስል ነው የምትሆነው እንጂ ቀጣዓት ሆንም ብለው ሁለት አባባል ሰንዝረዋል ሁላቸውም ግን የሚሉት ኸሊልም ሲበወይህም ال برمتها أداة التعريف ناتال ومذهب الأخفش أن آلة التعريف هي اللام فقط وقال قوم إنها اللام فقط قول ما أنه يالون شارعه يا أخفش أبابالنو وضعت ساكنة لامتو ساكنة درقان برياس كمتواتال واجتلبت همزة الوصل للتمكن من الابتداء بالساكن كيمتاچو لاميت لا يغباچو همزة الوصل نات بسكون مجمر ስለማይቻል ባረበኛ ቋንቋ همزቱን ያው همزة الوصل ደግሞ غالبا የምትተሐረከው በምንድነው ብለናል በከስራ ነበር ለምን በከስራ አልሆነችም ለሚለው መልስ ሲያቀርቡ ይሄ ሰውዬ وفتحت لكثرة استعمالها مع اللام الام ጋር በአብዛኛው ስለሚጠቀሟት كثرة الاستعمال እንግዲህ خفة ስለሚያስፈልገው بتكسر مع كثرة الاستعمال ثقل ስለሚያመጣ طلبا للخفة ነው የተፈተحች ይዋል ونسب هذا لسيبويه ايضا ያፈሽ አባባል የሲበወይ አባባልም ነው ተብሏል ሁለት ቀውል ሊኖራቸው ማለት ነው ሲበወይ البدر بن ابن مالك ይሄንን ቀውል ለሲበወይ نسبوال للال فقد ظهر لك أن حذفها في الوصل أو بالنا وبابال همزة الوصل وصل لا يمودقوا لا يمنع من كونها للتعريف لا تعريف كما هنا أي كلام نزانيوتو درد جلاي سلام توركنا همزة تعريف نصيب لله نقام بلو يها أي كلام مالو على أنه يحكى على بمعنى معرقة عن المبرد أن الهمزة للتعريف المبرد رقمه من إلاله معرف هيتو مع الناس ليلونه همزة هيتو الناس ليلونه ودارات قول اللي هون لنا
بايهم بصيغة التمريض نعمتوت لا يعتمد مالتاቸው ነው واللام زائدة للفرق بينها وبين همزة الاستفهام አሊፍ ላሚቱ ለምን መጣ ሲሏቸው አረጁሉ ቢባል ምን ሐምሪቱ ምን ልትመስል ትችላለህ ያዝ ለእስቲፋም ልትመስል ትችላለህ ሐምሪቱ ለተዕሪፍ ለመሆኗ ላም ይጨመርባት ተብሎ ላም ተጨምሮ እንጂ ለተዕሪፍ እንግዲህ ሙበርድ ካሁን በፊትም ይሆናል ሰውየው ሐሽያ ጽፍ ያለው ሰውዬ ላይ ጥሩ አልጻፈም ቢፈት الراء ይላል ليس بفتح الراء انما اسمه بكسر الراء ሙበርድ ነው የሚባለው ተጠይቀው የሆኑ መሳኢሎች ጥሩ መልስ ስለሰጡ ሙበርድ ነህ ተባሉ የሚያበርድ ማለት ነው ይሄ አንተ እንግዲህ አጥሽ ዒልሚ አለ ያንን መልስህን ሲሰጥህ አቀዘቀዘልህ ማለት ነው ሐራራው ስለዚህ ሙበርድ ተባሉ ሌሎች ቡድኖች ሙበረድ ብለው ይቀሩ ነበር ስማቸውን ሚብረድ ሚልም ሰምቻለሁ ነው ቁበሪ አልፊያ የቀሩ ሰዎች ቃል ሚብረዱ እንግዲህ ነሳቸው በረደ الله من برد اسمي ብለዋል ይባላል المبرد ሙበረድ ያለውን አላህ ያብርደው ምን ማለት ነው አላህ ያብርደው ማለት ሰውየው ሲሞት ምን ይሆናል እና ሚብረድ ደግሞ ማለት መውረድ ማለት ነው ይሄም ስድብ ነው ስለዚህ ነቅል ያስፈልጋል አንዳንድ ጊዜ ስሞች ላይ ሙበርድ ተብሮ ነው የሚቀራው ሙበረድም አይባል ሚብረድም አይባል طيب እሳቸው ይሄንን ማለታቸው ጋር ላሚቱ ለታሪፍ መሆኗ عند قول حمزቱ ለታሪፍ መሆኗ የዚህ ሰውዬ يحكى عنه አሉ وهذا اضعف الاقوال طيب فاذا عرفت ذلك لانه يتبالون كتردها عندها الاقوال صارت 4 وأردت تعريف اسم النكرة كرجل وكبد እንግዲህ رجل نكران كبد نكران قال برمتها ወይ ደግሞ ሐምዚቱ بدون اللام ወይ ላሚቱ بدون هم معرفاዎች ናቸው አዳተ تعريف ናቸው ማለትን ከተረዳ ነኪራ ሆነ ስም ላይ ادخل عليه ال እንግዲህ ቀውል اكثر العرب ነው አለዛ ሒሚር የሚባሉ ቀቢላ من قبائل اليمن በእነሱ አባባል ደግሞ አዋዲክ ለአለይሃ ምን እንላለን አም ليس من البر صيام في سفر ليس من البر አንልም አንዳንድ ሰዎች እንደዚህ የሚቀርዋሉ ليس من البر አልና ተንዊን ምን አይሆንም ብለናል አይሰበሰብ ብር የሚለውም صيام የሚለውም ሰፈር የሚለውም አይነወንም የአም ዒወድ ስለገባችበት طيب እና አልን ታስገባለህ ስታስገባ فقل الرجل والكبد ተላል ከዛ በኋላ ይችላል ማዕናዋ ደግሞ ምን እንደሚሆን ወደፊት ሊያብራሩልን واعلم ان ال المذكوره في معرفانات ብለን ያወሳናት አል قسمان ሁለት አይነት መሆኗን ወቃሉ عهدية وجنسية قالوا المندين متبالالي قالوا العهدية وقالوا الجنسية عهد مالت مواط مالتنا لبزو معنى بمتى عهد لبزي ممتال لزلة لتاوق أو لوعد ممتال أهون الزلاين قدي عهدية عهد مالت مواط قالوا العهدية قالوا الجنسية متبالو لتالو جنس معروفنا وده جنس تنصبانو جنسية مالت وكل منهما 3 أقسام آل العهدية آل الجنسية لسوست كفلالو لسوست يتكفلوا لملوا علا لأن العهد إما ذكري ضابط أن يكون مصحوبها مذكورا في الكلام الذي قبلها صريحا للذكرنو يلالو ضابط እሷ የገባችበት ስም ቀድሞ እሷ የገባችበት ስም ሊዘከር ቁርአን እንደምናመጣው አያ ላይ نحو في زجاجة الزجاجة في زجاجة الزجاجة እንግዲህ في زجاجة ያለው ተዘክሯል እሷ የገባችበት መስሑብም
الزجاجة نومله ስለዚህ ይቺ አል ምን ትባላለች عهدية هنا سيبقى العهد ذكري طيب ضابط قدم يالنون أو ذهني ويعهد ذهني هنا ذهني مالت بذهن يتعوق علمي يميلون بوتا سوتش على ودي علم من الثبوت طيب نحو إذ هما في الغار إذ هما في الغار يا لوني مثلا أهون كذاب فيت غار التذكر إذ هما ضمير قدي لنبياتنا صلى الله عليه وسلم لا الصديق نوم إذ هما في الغار يا يتوق أو مالتنا ذهنا علي تزلاي متاكم أو حضوري قالوا يدقم حضوري هنا لالو نحو اليوم أكملت لكم دينكم اليوم على ولا يجباتي ال من دناك ال عهديان عهد من دنو يالنا حضوري ذلك المالك يوم قد ما تشند ورد ذا حديث لا يسالفنا ስለዚህ አለ ለሁለት ተከፈላለይ ብለን አህዲያና ጂንሲያን አህዲያይቱን ወደ ሶስት ከፈሏት ጂንሲያይቱንም እንደዚህ ሁሉ ያረጋዋት ነው وال التي للجنس جنسيات هنا ليالنات ደግሞ اما ان تكون لاستغراق افراد الجنس ሁሉንም ተካትት የዛን የጂንስ እሷ የገባችበትን ጂንስ ጎሳ አይነት አፍራዱን በሙሉ ለማካተት ልትሆን ትችላለች አሉ وهي التي يخلفها كل حقيقة ضابطን ሲናገሩ በሐቂቃ ኩል ሊተካት እምትችልናት አሉ ويصلح الاستثناء من مدخولها እንግዲህ እኔ አብዛኛው ንስኻ የያዘ ሰው ካለ من مدخلها ይላል ላምና ኸው መካከል ዋው ያስገባም ዋው ይጻፋል استثناء ማውጣት የሚቻል ነው አሉ እሷ ከገባችበት ስም ሁለት ضابط ነገረውናል አንደኛ استغراق افراد الجنس የምትሆነው ሐቂቀተን ኩል ይተካታል አሊቱን ተተህ አሊቱ ቦታ ላይ ምን እንድታመጣ ትችላለ ማለታቸው ኩል የሚለውን ከሊማ ልታመጣ ትችላለ ሌላው እሷ ከገባችበት ስም ምን ማድረግ ትችላለ استثناء ማውጣት ትችላለ አይ نحو وخلق الإنسان ضعيفا وخلق الإنسان ضعيفا الإنسان لا يقباتشو آل من دنات يالنو جنسية جنسو من دنو يالنو لي استغراق أفراد الجنس أن يوم صومالته أي كل فرد من أفراد الإنسان أن يوم فرد كاتتال الزهلاي ስለዚህ استثناء ደግሞ እንግዲህ እዛ ላይ ብለናል والعصر إن الإنسان أليت جنسيانا لا في خسر على ذلك نسبيون استثناء إلا الذين آمنوا صحيح أيون إن الإنسان مالك يسو عينات مالتنا جنسنات الزالاي سلزي صح الاستثناء عن مدخلها مدخلها استثناء بقتو يمتاو لزان ونلالن طيب أو لاستغراق صفاته أهون لاستغراق الأفراد سايهون لاستغراق أفراد الجنس يقدموا كل حقيقة متكاتنا استثناء ميتشال كهنا كل حقيقة لتكات تالتشال مجازا لتكات كتشال من دين تونالي لاستغراق صفات الجنس صفاته ملو وده جنسنا من ملسو يزان جنس باهرياتك لما كاتت وهي التي يخلفها كل مجازا حقيقة أيتشال نحو أنت الرجل علما هل أنت مبتدأ الرجل خبر علما تمييز الذي الرجل لا يقبل سؤال من الناس يالنو الجنسية
جنسية هنا سيبقى لاستغراق صفات الجنس اللي يسولج محمودة يهونو ባህሪያቶች አሉ ጀግንነት ቸርነት ዕውቀት የመሳሰሉ ጥሩ ሰነ ምግባር አሁን ግን አሁን ምንድነው ይያሉ ያሉት ሲፈስሯት أي أنت الذي اجتمع فيك صفات الرجال المحمودة ده صفاتنا تارجت المحمودة يبدو سوتش ተወዳጅና ተመስጋኝ የሆኑ ባህሪያቶች የተካተቱ የተሰባሰቡበት ሰውየነ ማለት ነው ይሄ ማዕናው አሉ አሊቱ ለጅንስ ስናደግ لاستغراق افراد الجنس አድርገናት አሉ ሁለት አገኘ او لبيان نفس الحقيقه من حيث هي አሁንም የኛ ንስፋ ያኛው ይሄን አንዴ ነው የሚጽፈው ሁለቴ ነው የሚጻፈው ሙብተዳና ኸበርና ይሄ ደግሞ استغراق افراد الجنس ما تفلق استغراق صفات الجنس ما تفلق باتم ما هي كما هو بكل راسا ما برارات يتفلق بات كونج من تبالالله لبيان حقيقة الجنس هنا على الجنسيات هنا قال وهي التي لا يخلفها كل لا حقيقة ولا مجازا أي تكاتم هذا نحو وجعلنا من الماء كل شيء حي سبان أي من حقيقة الماء من الماء مالت من حقيقة الماء مالتنا لا من كل شيء اسمه ماء مالت هذا الماء ماء قبله كم يترى كل نجر ህይወት ያለውን ነገር አረግን ማለት አይደለም من حقيقة الماء ነው እንደዛ ብለን ከፈሰርን ማዕናው ይበላሽብናል ይሉና صاحب الحاشية የጻፉት ይኖራል ስለዚህ አሊል አህዲያም ለሁለት ተከፈለች አሊል ጂንሲያም ለስንት ተከፈልናት ያችን ለሶስት እቺንም ለሶስት ወኪላሁማ ምንድናቸው ይያልን ናዳት ሙዓሪፋዎች ናቸው አሉ قال في المغني مغني اللبيب عن كتب الأعاريب لابن هشام ساتشو منالو إلال ومن ذلك لبيان الحقيقة كونتشونات والله لا أتزوج النساء ولا ألبس الثياب بالسوية اتعاليت جنسيانات إيالون جنسنة أدقم من دنو لبيان حقيقة الماهية من حيث هي سلازل لا أتزوج النساء بلو بيم لسويه ويدقموا لا ألبس الثياب لاستغراق أفراد الجنس أو لاستغراق صفات الجنس صايهون لبيان الماهية من حيث هي نومته ونوزب وتعالى ولهذا يقع الحنث بواحد نعمله لبيان ما هي سلونا سيتا لا تزوج النساء بلو ما لسوي لا ألبس الثياب على عند سيت كاغبا ما له من هنا فرسبت عند لبس كلبسه من هنا يفرسبت ስለዚህ فقه احكامنا لغة يتيازوناቸው ብለናቸው على أبو يوسف የሆነውን ሰውዬ حكم ጠይቋቸው ኢዕራቡን እንዴት ነው ብለው ጠይቀውታል ብያለሁ ኢዕራቡን ሲነግራቸው حكሙ እንደዚህ ነው አሉት አሁንም ይሄ ሉጋና ኢዕራብን ወይም ሉጋና ፍቅህን ማወቅ የተያያዘ ስለሆነ الفقيه لا بد له من اللغة واللغوي لا بد له من تعلم الفقه የተያያዘ ነው علم سلسلة مترابطة የተያያዘ ነው አንዱ ካንዱ አያብቃቃም በአብዛኛው ግን ያው علم الآلة በደንብ የገባው ሰው ብዙ ጊዜ የሚነገሩ ነገሮች ይገቡታል ይረዳቸዋል ምክንያቱም የሙብተዳነ የኸበርነ የፊዕልነ የፋዒልነ ሚለውን ስለሚረዳ እና نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم